ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، سىزلەر ئۈچۈن خىزمەت قىلىشنى ئۆزىمىزنىڭ بەختى، خۇشاللىقى، تەلىيى دەپ بىلىپ كېلىۋاتقان سىرداش دوستىڭىزدا خەدىچە ئۇيغۇردىن ھەممىڭىزلەرگە مېھرى مۇھەببەتلىك سالام. UNTVنىڭ ئۇيغۇرچە ئۇنىۋېرسال قانىلى ئارقىلىق سىزلەر بىلەن يۈز كۆرۈشۈپ تۇرۇۋاتقانلىقىمدىن ئىنتايىن خۇشالمەن. بۈگۈنكى پروگراممىمىزنى، ئەلۋەتتە، سىزلەر ئۈچۈن ئاتىغان گۈزەل تىلەكلىرىمىز بىلەن باشلايمىز. ئاللاھىم ھەممىمىزنىڭ كۈنلىرىنى خەيرلىك قىلغاي. مۇھاجىرەتتە نۇرغۇنلىغان ئاياللار قايغۇنى كۈچكە ئايلاندۇرۇپ، سەۋر-تاقەت، چىدام-غەيرەت، شىجائەت بىلەن ياشاپ كېلىۋاتىدۇ. شۇ خانىملاردىن بىرى بولغان گۈلنىسا خانىمنى بۈگۈنكى سۆھبىتىمىزگە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. ياخشىمۇسىز، گۈلنىسا خانىم؟ بۈگۈنكى سۆھبىتىمىزگە ۋاقىت چىقىرىپ كەپ بەرگەنلىكىڭىزدىن ئىنتايىن خۇشال بولدۇق. رەھمەت. مەنمۇ بەك خوش بولدۇم. ھە، سىز ئىستانبۇلغا كەلگىلى قانچە ئۇزۇن بولدى؟ 3 يىل بولدى. ھە، بالىلار باردۇ؟ ھەئە، ئۈچ بالام بار. ئىككى ئوغۇل، بىر قىز. قانچە ياشتا ئۇلار؟ ئوغلۇم ھازىر 5 ياشقا كىردى، كىچىكى. قىزىم 19، چوڭ ئوغلۇم 21. دېمەك، كىچىك ئوغلىڭىز 2 ياش ۋاقتىدا كەلدىڭىز دېگەن گەپ ئىستانبۇلغا، شۇنداقمۇ؟ ھەئە. بالىلىرىڭىزچۇ ئالىي مەكتەپتە ئوقۇۋاتامدۇ ياكى بىرەر كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتامدۇ؟ چوڭ ئىككىلىسى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتىدۇ. كىچىكى كىچىك. نېمە كەسىپتە ئوقۇۋاتىدۇ ئۇلار؟ ئىلاھىيەت. نېمە ئۈچۈن ئۇلار ئوخشاش بىر كەسىپنى تاللاپ قالدى؟ بۇ سوئال ھەممە ئادەمنى قىزىقتۇرىدۇ. مېنىڭچە بولغاندا، ئالما بولىدىغان دەرەخنى شاپتۇل بول دېسەك، ئالما مېۋىسى يەلمەيمىز. بالىلىرىم ئۆزى شۇ كەسىپنى ياخشى كۆرۈپ، ئۆزى تاللىدى. شۇڭا مەن ئۇلارغا ھېچبىر بېسىم قىلمىدىم. ياخشى كۆرگىنى ئۈچۈن ھۆرمەت قىلىپ، كەينىدىن تايانچى بولۇپ، كۈچ بېرىۋاتىمەن، ئىنشاللا. ياخشى قىپسىز، زېھنىنى ئوچۇق قىلسۇن، ئىلمىنى زىيادە قىلسۇن، ئاللاھىم. ئامىن. ئۇلارنىڭ ئوقۇش پۇللىرىدىن ئازراق بىر، ماۋۇ دىيانەت، ئەمدى ئىلاھىيەت ئوقۇغانلارنى ئاساسەن دىيانەت ۋەقپىدىن بىراز كۆتۈرىدىغان ئىشلار بار. ئاشۇنداق ئىشلار بارمۇ ياكى ئۆز كۈچىگە تايىنىپ؟ ئەلۋەتتە، ئەمدى ئەڭ ئاۋۋال بۇنى سورىدىڭىز، بىر تۈركىيە ھۆكۈمىتىگە چوقۇم بىر، مەن ئەمەس، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ بىر رەھمىتى بار دەپ ئويلايمەن. چۈنكى ئەمدى تۈركىيەگە كەلگەن ھەر بىر ئۇيغۇر ئوقۇغۇچى مۇشۇ دۆلەتنىڭ ئالاھىدە ئوقۇغۇچىلارغا كۆڭۈل بۆلىدىغان ماددىي ياردىمىدىن بەك چوڭ بەھرىمەن بولدى. بۇ چوقۇم رەھمەت دېيىشكە تېگىشلىك بىر تېما. شۇلارنىڭ قاتارىدا مېنىڭ بالىلىرىممۇ ئۇنىۋېرسىتېتتا راھەت ئوقۇۋاتىدۇ. ئەگەر دۆلەت بالىلىرىمنىڭ مۇشۇ خىراجىتىنى كۆتۈرۈپ بەرمىگەن بولسا، مەن يالغۇز بىر ئانا ھەر قانچە پىداكارلىق كۆرسەتكەن بىلەن ئىستانبۇلنىڭ چىقىمىنى ھەممە ئادەم بىلىدۇ. مەن كۆتۈرۈپ ئوقۇتالمايمەن. چۈنكى چوڭ ئوغلۇمنىڭ بىر يىللىق ئوقۇش پۇلى 10 مىڭ، قىزىمنىڭ 12 مىڭ. لىرا، ھە؟ لىرا، ھە؟ ئەمدى بۇ ھالەتتە مەن بالىلارنى ئوقۇتۇشقا كۈچۈم يەتمەيدۇ. جېنىڭىز توغرا دەيسىز. ئەمما ئەڭ خوش بولىدىغىنىم، دۆلەت مۇشۇ چىقىمنى قىلغانغا چۈشلۈق، بالىلىرىم مەكتەپتە بەك ياخشى ئوقۇپ، نەتىجىسى ئالاھىدە بولغانلىقى ئۈچۈن، يەنى ئوقۇش ياردەم پۇلى قازىنىپ ئوقۇۋاتىدۇ. ھاردۇقۇم چىقتى. بالىلىرىمغا رەھمەت. دېمىسىمۇ ياخشى بىر گەپنى دېدىڭىز. ئۇيغۇر بالىلار مەيلى ئالىي مەكتەپتە بولسۇن ۋە ياكى تولۇقسىز، تولۇق ئوتتۇرا مەكتەپ، باشلانغۇچلاردا بولسۇن، ئىشقىلىپ ھەر قايسى مەكتەپلەردە ئۇيغۇر ئوقۇغۇچى بالىلارنىڭ ھەقىقەتەن نەتىجىسىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى ئاتا-ئانىلىرىمۇ ئۆزلىرى سۆيۈنۈش بىلەن دەيدۇ. ھەتتا ئوقۇتقۇچىلارمۇ شۇنى دەيدىكەن، تۈرك ئوقۇتقۇچىلارمۇچۇ، ئۇيغۇر ئوقۇغۇچىلار بەك زېھنى ئۆتكۈر، ئەمدى مەسىلىنى كۆپ تەرەپلىمە تەھلىل قىلالايدۇ دەپ. دېمىسىمۇ بىزنىڭ بۇ يەردىلا ئەمەس، مەن باشقا دۆلەتتىكى دوستلىرىمدىن سوراپ باقتىم، ئۇيغۇر بالىلار زادى ئۆزلىرى ئوقۇۋاتقان مەكتەپتە ھەقىقەتەن ياخشى ئوقۇيدىكەن. توغرا دەيسىز. ئەمدى بۇ ئاچچىق ھاياتنى سۆزلەشنىڭ ھاجىتى يوق، ھەممە ئادەم بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ شەخسەن بالىلىرىمغا دەيدىغىنىم، بالام، باشقىلار ئۇخلىغاندا سىلەر ئويغىنىڭلار. باشقىلار بىر قەدەم ماڭغاندا سىلەر يۈگۈرۈڭلار. بولمىسا كېيىنكى باشقىلار يۈگۈرگەندە سىلەر ئۇچۇڭلار. ئۇچۇڭلار. كېيىنكى ۋاقىتتا بىز ياشايدىغاننى ياشاپ بولدۇق. سىلەر بىر پارچە نان تېپىپ يېيىش ئۈچۈن خارلىقتا قالىسىلەر. شۇڭا سىلەرنى بىردىنبىر يۈزۈڭلارنى يورۇق، ھاياتىڭلارنى خاتىرجەم ئۆتكۈزىدىغان نەرسە، جاپاغا چىداپ، تىرىشىپ ئوقۇپ ئالغان بىلىمىڭلار. بىلىمىڭلارنىڭ نەتىجىسى يېتىدۇ دېگۈلۈك. توغرا، ياخشى قىلىپسىز. ئۆيىڭىزچۇ ئىجارىمۇ ياكى سېتىۋالغانمۇ؟ ئىنشائاللا، سېتىۋالىدىغان پۇرسەتلەرمۇ بولار. بولۇپ قالار. دېمەك، ئىجارىدە ئولتۇرۇۋېتىپسىز-دە. ۋاقىتنى ئالمىسام، سۆزلىگۈم بار. سۆزلەۋېرىڭ، بۇ مەيدان شۇ سۆزلىگۈچىلەر ئۈچۈن پۇرسەت بېرىلگەن مەيدان. توغرا، مېنىڭ ئۆيۈم ئۆي. لېكىن ئەمدى ھېلىقى بىر ئۆي دەيدىغان ھالەتتىكى ئۆي ئەمەس. سىز سوراشتىن بۇرۇن دېگۈم كەپ كەتتى. ئەمدى ئۈچ بالىنى بېقىش ئۈچۈن مەن بىر كەسىپ بىلەن شۇغۇللىنىغلىق. ئاستى دۇكان. دۇكاننىڭ ئۈستى ئۆي. نورمالدا ئەمدى ئۇنى ئۆي قىلىپ ئولتۇرۇش قانۇنغىمۇ ئۇيغۇن ئەمەس. لېكىن تىجارەت يېرى. تىجارەت يېرى. ئەمدى مېنىڭ ئۆزۈمنىڭ قىيىنچىلىقى بولغانلىقى ئۈچۈن ئاستىنى دۇكان، ئۈستىنى ئۆي قىلىپ، شۇ جاپالىق بىر جەريانلارنى كۈچەپ، چىداپ ئۆتكۈزۈۋاتىمەن. ئىنشاللا ھاياتتىن ھېچ شىكايىتىم يوق. مەن ئۈچۈن خەيرلىسى مۇشۇدۇ دەپ ئويلاغلىق. ئاللا رازى بولسۇن سىزدىن. ئامىن. شۇ ئاشۇنداق ئۆزىمىز بولغان تەسەللى بىزگە روھىي ئوزۇق بولۇپ، بىزنى سۇندۇرمايدۇ. تېخىمۇ ئىجادچانلىقىمىزنى ئاشۇرىدۇ. ئاشۇنىڭ ئۆزى بىزنىڭ پسىخىكىمىزنى تەڭشەپ تۇرىدۇ. ھەر قانداق قىيىنچىلىقلارغا يۈزلىنىش، ئۇنىڭغا تاقابىل تۇرۇش، قىيىنچىلىقنى خۇشاللىق. ماڭا ئاللانىڭ بىر سوۋغىسى. مۇشۇ ئارقىلىق مەن تاۋلىنىمەن. مۇشۇ ئارقىلىق ئۆزۈمنىڭ قانداق بىر بەندە ئىكەنلىكىنى ئىسپاتلايمەن دېگەندىكى شۇ نەرسە بىزنى قىيىنچىلىقلارنى يېڭىشقا تۈرتكە بولىدۇ. ئەمدى دېدىڭىز، كەسپىڭىز شۇ ساتىراشچىلىق، قوشۇمچە يەنە باشقا ئىشلارنى قىلامسىز؟ ماڭا بىر پۇرسەت بەردىڭلار، ئۆزۈمنى تونۇشتۇرىدىغانغا. تونۇشتۇرۇۋېرىڭ، خاتىرجەم. ئۆزۈمنى بىر قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتەي. مەن ئالىي مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن ئۈرۈمچىدە ئۇنىۋېرسىتېت پۈتتۈردۈم. بىر دوستۇم توي قىلدى. توي قىلغاندىن كېيىن ئۈرۈمچىدە ھەممىسى بىلىدۇ. يۈشىن شىنياڭ دەپ بىر توي قىلدى. ئەمدى گىرىم مۇلازىمەت بىر يۈشىن كېلىنچەك. كېلىنچەك بىر سالونى بار. دوستۇمغا مەن قولداش بولدۇم، باردۇق. ئەمدى ئۇ يەردە بىر گىرىم قىلىپ، چاچلىرىمىزنى ياساپ، 2 سائەتنىڭ ئىچىدە، 97-يىلدىكى گەپ. خىتاينىڭ پۇلىغا ئەمدى 2500 يۈەن بولامدۇ؟ پۇلنى ئالدى، چىقىپ كەتتۇق. مەن ئىدارىدە بىر ئاي ئىشلىسەم، 3000 ئالىمەن. ئۇ يەردىكى ئەمدى ئالغان ئۇ 2000 كويدىن ئارتۇق 2 سائەتنىڭ ئىچىدە گىرىم قىلىپ تاپقان پۇل ئەمدى ماڭا رېئاكسىيە قىلدى دېسەم بولىدۇ. چۈنكى رىقابەت ئېڭىم كۈچلۈك. باشقىلارنى كۆرەلمەيدىغان ئادىتىم يوق، ئەمما ھەر زامان بىر رىقابەت، ئۇ قىلغاننى نېمىشقا مەن قىلالمايمەن؟ چوقۇم تىرىشسام قىلالايمەن دېگەن بىر ئىدىيە كاللامدا بار. ئىدارىگە قايتىپ كەلگەندىن كېيىن تەكرار ئويلاش ئارقىلىق مەن مۇشۇ كەسىپنى ئۆگىنىش قارارىغا كەلدىم. چۈنكى بىز ئىدارىدە بىر ئاي ئىشلىسەك، ئالىدىغان مائاشىمىز 3000. ئەمما ئاي ئاخىرى چىققاندا داۋالىنىش پۇلى، سۇغۇرتا پۇلى، نۇرغۇن بىر بۇلارنىڭ تۇتىدىغان پۇللىرى بار. ئاشۇ پۇللارنى تۇتۇپ، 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 مۇنداق بىر باغاقچە بىلەن قولىمىزغا بېرىدىغىنى 1800، 1900 ئارانلا. ئۇ پۇلنى ئەمدى ئۈرۈمچىنىڭ شارائىتىدا ھەپتىدە بىر توي باغاقلىرى كەپ تۇرىدۇ. نەچچىگە بۆلۈپ قىيىنچىلىق بولۇپ كېتىدۇ. ھەممىڭلار ئۈرۈمچىدە ياشىغان بىلىسىلەر بۇنى. شۇنىڭ بىلەن مۇشۇ كەسىپنى بىر ئۆگىنەي. ئۆزۈمگىمۇ يارىشىدىكەن دەپ شۇ نىيەت بىلەن ئىدارىدىن توختاپ، ئۈرۈمچىدە ھەممىڭلار بىلىسىلەر، 特别特 美容美发 دەپ ئەمدى ئالاھىدىنىڭ ئالاھىدىسى دەپ، ئەمدى ئاشۇ ئۆسۈن تۈزەش، گىرىم قىلىش ساھەسىدىكى ئەڭ ئالدىنقى بىر تەربىيەلەش مەركىزى ئەمدى. شۇ يەرگە كىرىپ ئوقۇدۇم بىر يىل. ئوقۇپ چىققاندىن كېيىن بۇ كەسىپنى بەك سۆيدۈم، ياخشى كۆردۈم. ئۇنىڭدىن كېيىن بىز ئۇيغۇرلارنىڭ يەنە بىلىسىلەر، تارىخقا قايتىدىغان بولدۇق. شېرىنئاي ھۆسن تۈزەش ئورنى دەپ، داڭلىق ئېتيۇد ئارتىسى ئابدۇكېرىم ئابلىز بىلەن نۇرنىسا ئابباسنىڭ تۇنجى قارار ئاچقان بىر تەربىيەلەش مەركىزى ھەم توي كېلىنچەك ئاشۇ مۇلازىمەت مەركىزى بارتى. ئۇلارنىڭ مەكتىۋىدە مەن يېرىم يىل ئوقۇتقۇچىلىق قىلىپ بەردىم مۇشۇ كەسىپتە. ئوقۇتقۇچىلىق قىلىش. ئاشۇ ھېلىقى ئالاھىدە گىرىم ئورنىنى پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن مېيىگە كەپ ئوقۇتقۇچىلىق قىلدىڭىز، شۇنداقمۇ؟ ئاشۇ ئۈرۈمچىدە. ئاناندىن كېيىن ئۇ يەردە ئوقۇتقۇچىلىق قىلىپ بولغاندىن كېيىن يەنىلا بىر ئۆز ئالدىمغا بىر ئىگىلىك تىكلەيچۇ. كىمگىلا قىلسام ئەمدى. ئەمما باشقىلارغا ئىشلەپ قالىدىكەنمەن. مەن چوقۇم ئورنۇمدىن دەس تۇرۇشۇم كېرەك دەپ، ئۈرۈمچىدە مەن بۇ كەسىپنى 8 يىل قىلدىم. ئۇنىڭدىن كېيىنكى ھاياتلىرىمىزدا يەنە بىر ھەممىمىزنىڭ گۈزەل بىر ئەسلىمىلىرى بار. ۋاقىت قىسقا. كېيىنكى ھاياتىمىز ئەمدى چەت ئەلدە ئۆتكەن بولدى. ئەمدى شۇ ئۆگەنگەن كەسىپنىڭ سەۋەبى بىلەن ھازىرقى جاپالىق ھاياتنىڭ ئەمدى ئىجادكارى بولۇپ، قايتىدىن يەنە دەس تۇرۇپ، شۇ كەسپىڭىزگە يەنە شۇ ئۈرۈمچىدە ئاچقان گۈلۈم ھۆسن تۈزەش، چاچ ياساش سالونى دېگەن شۇ ۋىۋىسكامنى قوللىنىپ، بۇ ئىستانبۇلدىمۇ گۈلۈم چاچ ياساش، گىرىم قىلىش سالونى دەپ ئىخچاملا ئاددىي بىر دۇكان ئېچىۋالدىم. نۇرغۇن كونا دوستلىرىمنى تېپىۋالدىم. بۇرۇنقى ئەشەدە سىزگە گىرىم قىلدۇرغانلار كەلدى، شۇنداقمۇ؟ يېڭى خېرىدارلار كەلدى. ئەمدى ئۇ دۇكاندا ئاجايىپ بىر گۈزەل ھايات بار. دېمەك، كىرىپ چىقىپ يۈرگەن ئاياللار بىلەن پاراڭلىشىش، مۇڭدىشىش ئارقىلىق ئۆزىڭىزدىكى بەزى بىر كۆڭۈلسىزلىكلەرنى يېڭىپ كېتەلەيسىز. چۈنكى گۈزەللىك يارىتىشنىڭ ئۆزى بۇ بىر خىل ئىنتايىن راھەت ئىشچۇ. ھەر بىر ئايالنىڭ چېچىنى شۇنداق چىرايلىق ياساپ قويسىڭىز، رەڭلەپ قويسىڭىز، ئۇلار خوش بولۇپ كېتىدۇ. چۈنكى ئاياللار بىز شۇنىڭدا خۇشال بولىمىز. شۇنداقمۇ؟ ئۇلارنىڭ ھۆسنىنى تۈزەپ قويسىڭىز، بىر سورۇنلارغا، تويلارغا بارماقچى بولسا، گىرىملىرىنى قىلىپ قويسىڭىز، ئۇلار سۆيۈنىدۇ. قاراڭ، سۆيۈنگەندىن كېيىن ئۇنىڭ چىرايىدا ئەكس ئەتكەن خۇشاللىق تەبىئىيكى سىزگە تەسىر قىلىدۇ. سىز ئۇنىڭدا خۇشاللىق تاپىسىز. بۇ دۇنيادا ئادەم بىر كىمگە خۇشاللىق ئەپ كەلگەندىن كېيىنكى ئاشۇ ئادەمنىڭ چىرايىدا ئىپادىلەنگەن خۇشاللىقنى كۆرۈشتىن ئارتۇق بەخت يوق. سىز ھەر زامان ئۇ بەخت تۇيغۇسىدا ياشايسىز. ياشىغانكى ئۇنىڭ ھەممىسى سىزگە ئېنېرگىيە. شۇنداقمۇ؟ توغرا. ئەمدى چوقۇم مۇشۇ ئېكران ئالدىدىكى دۇنيانىڭ باشقا يەرلىرىدە كۆرۈۋاتقان كۆرۈرمەنلەر بولسۇن، مەيلى ئىستانبۇلدىكى كۆرۈرمەنلەر بولسۇن، سىزنى تونۇۋالدى دەڭ، ئەمدى بۇرۇن خېرىدارلىرىڭىز بار بولسا، ئىستانبۇلدىكىلەر ۋە دۇنيانىڭ باشقا يەردىكىلەر ئىستانبۇلغا كەپ قالسا، ئىزدەپ كېتىدۇ سىزنى. ئۇنىسى ئېنىق. دۇكىنىڭىز ئاۋات بولۇپ كەتكەي. ئامىن. چۈنكى ياۋروپادىن كەلگەن ئۆزۈمنىڭ ئۇيغۇرلىرى ئىستانبۇلغا چۈشكەن ھامان، ئۇيغۇرۇمغا سودا قىلىپ بېرەي دەپ مېنى ئويلاپ تۇرۇپ كەلسىمۇ كەلدى. سىلەرگە رەھمەت. ئەرزان قىلىدۇ دەپ كەلسىمۇ كەلدى. ئۇنىڭغىمۇ رەھمەت. ئىشقىلىپ، ئىستانبۇلغا چۈشكەنلەر بىر چاچ ياسىتىدىغان ئىش بولسا، چوقۇم مەندە بىر زىيارەتتە بولىدۇ. مەنمۇ ئۇلارنى رازى قىلىمەن، ئۇلار مېنى رازى قىلىدۇ. ياخشى. ئۇيغۇرنىڭ ھاياتى بەك گۈزەل. ئۇيغۇرۇمنى بەك ياخشى كۆرىمەن. ھەم شۇ ئىستانبۇلنىڭ سىرتىدىكى، ياۋروپادىكى، ئامېرىكىدىكى شۇ مىشەگە كەلگەن، بىزمۇ ھەر قانداق ئۇيغۇردىن شۇنداق سۆيۈنىمىز، قاراڭ. كەلگەندىن كېيىن دەيدۇ، ئۇيغۇرلارنىڭ نېمىسى بار ئاچقان؟ بىر چېچىمنى ئۇيغۇرنىڭ ساتىراشخانىلىرى بارمۇ ياساتسام؟ ئۇيغۇرلارنىڭ كىيىم تىكىش ئورۇنلىرى بارمۇ، شۇلارغا تىكتەتسەم؟ ئۇيغۇرلار نېمە كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ؟ شۇلارنىڭ يېنىغا بېرىپ، ئاشۇلارنى بىر قوللىسام، ئەپ بەرسەم، قىپ بەرسەم دەپچۇ، ئاشۇنى بىر خىل خۇشاللىق بىلەن ئىزدەپ سوراپ قىلىدۇ دەڭ. بۇ بىزدىكى بىر خىل ئۆلمەس روھ. شۇڭا بىز دۇنيانىڭ نەرىدە ياشىساق، بىر-بىرىمىزگە خۇشاللىق بېرىپ، ياردەمچى بولۇپ، قوللاپ، يەنە ھاياتىمىزنى گۈزەل داۋاملاشتۇرۇپ كېتىۋاتىمىز. بۇ خىل خىسلەت بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ گېنىگە سىڭىپ كەتكەن بىر ئالاھىدە خىسلەت ئوخشايدۇ. مانا سىز دېگەندەك مۇشۇ روھىمىزدىن شۇنداق سۆيۈنىمەن، قاراڭ. ئۇيغۇر دېسەم زادى بىر خىل ئىچىمدىن چىقىدۇ ھېلىقى ئات. ئۇيغۇر دېسەم بىر يەرلەردىن كېلىدۇ ئۇ سۆيۈنۈش. ئىشقىلىپ بىز شۇنداق بىر سۆيۈملۈك، قەدىرلىك، قىلغاننى بىلىدىغان، ئەمگەكچان، ئىجادچان، جاپاغا بويسۇنمايدىغان بىر قەيسەر مىللەت. راست دەيسىز. ئۇنىڭ ئۈستىگىچۇ قاراڭ. مېنىڭ مۇشۇ 3 يىل دۇكان ئېچىش جەريانىدا ئۆزۈمنىڭ ئۇيغۇرىدىن ھېس قىلغىنىم نېمە دېسىڭىز، ئۇيغۇر ئاياللىرى دۇنيانىڭ نەرىدە بولسۇن، بىرىنچىدىن، بىز رەببىمىزنى تونۇغىنىمىز ئۈچۈن دۇرۇس ياشايمىز. ئىككىنچىدىن، ئەرگە ئىتائەت قىلىشنى ئىبادەت دەپ بىلگىنىمىز ئۈچۈن، ھەر زامان تىنغان تىنىقىمىز، ماڭغان قەدىمىمىز، قىلغان ئىشىمىز ئەرلىرىمىز ئۈچۈن. مۇشۇ دۇكانغا بەك ئوماق ئانىلىرىمىز، بەك چىرايلىق قىزلىرىمىز، قېرىنداشلار كىرىدۇ. كىرىپ ئەڭ ئاۋۋال دەيدىغان گېپى نېمە؟ ئۈستى-باشلىرىنى ئېچىپلا، يولدىشىم ما خىل چاچنى ياخشى كۆرەتتى، قىلىپ قويۇڭ دېسە، كۈلۈپ كېتىمەن. دېمەك، مەقسەت شۇنىڭ چىرايلىق ياسىنىپ يولدىشىغا چىرايلىق كۆرەڭگۈسى بار، ئەمما باشقا مىللەتتىكىلەر كىرسە، مېنىڭ دۇكىنىمغا ھەر خىل مىللەتتىكىلەر كىرىدۇ. ئۆزۈمنىڭ خالىغىنىنى قىلىمەن دەپ، ئۆزىنىڭ خالىغىنىنى قىلىپ چىقىپ كېتىدۇ. ما ئوتتۇرىمىزدىكى پەرق. پەرق. ئۇنىڭدىن كېيىن بىز بەك جاپاغا چىدايمىز. تىرىشچان. ۋايسىمايمىز ھاياتتىن. راست، توغرا دەيسىز. ئابىيەم دېگەن گېپىڭىزنىڭ بەك نېمىسى بار. دېمىسىمۇ، نۇرغۇنلىغان مىللەتلەرنىڭ ئىچىدە بىز ئۆزىمىز ئۇيغۇر ئاياللىرىمىزنى ماختاپ ئەمەس، بىزمۇ، مەن نەچچە دۆلەتلەرنى ئايلىنىپ، كۆرىدۇ، ھازىرمۇ چەت ئەلدە ياشاۋاتىمىزغۇ. بىزنىڭ ئۇيغۇر ئاياللىرىدەك، ئەرلىرىدەك ئىتائەتچان بىر ئاياللار يوق دەپ ئويلايمەن باشقا مىللەتلەردىن. بىز ھەقىقەتەن ھەر قانداق ئىشتا ئالدى بىلەن ئائىلىمىزنى، يولدىشىمىزنى ئويلايمىز. ئاندىن كەينىدىن بىر نەرسە سېتىۋېلىشتىمۇ شۇنى مەقسەت قىلىمىز. بىز ھەم تېجەشلىك، ئىقتىسادچان، پۇلنى بۇزۇپ چاچمايمىز، شۇنداقمۇ؟ ئورۇنسىز خىراجەت قىلمايمىز بىز. 1 لىرانىمۇ، 1 دوللارنىمۇ، 1 ياۋرونىمۇ زادى جايىغا تېپىپ ئىشلىتىشنى بىلىمىز. شۇنىڭغا بىز ئەمدى تېرىقتەك چېچىلىپ كەتسەكمۇ گەرچە، يەنىلا بەرىكەت بىزنىڭ قولىمىزدا. ياشىغان دۆلەتتە ئۆزىمىزنىڭ كۈچىگە تايىنىپ، بىر كىملەرگە موھتاج بولماي، ئۆزىمىزنى جارى قىلدۇرۇپ، قەددىمىزنى تىك تۇتۇپ ياشاۋاتىمىز. بۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ شۇ تېجەشچانلىقىمىزدىن كېلىۋاتقان بەرىكەت. توغرا دەيسىز. ئەمدى مۇنداق بىر سۆھبىتىمىزنىڭ ئوتتۇرىسىدا بىر سوراپ قويىدىغان شەخسىي سوئاللىرىمىز بار. شۇنى سورىسام بولامدۇ؟ ئەلۋەتتە. ئەمدى ئاياللارنىڭ يېشىنى سوراش ئۇنچە بەك توغرا بولمىسىمۇ، لېكىن مەلۇم بىر نەرسىلەرنى كۆزدە تۇتقان ئاساستا مەن ئاياللارنىڭ يېشىنى سوراپ باقىمەن. مەيلى ئاياللار بولسۇن، سۆھبىتىمىزگە كەلگەن ھەر قانداق بىر ئادەمنىڭ. چۈنكى ياشمۇ بەزى ۋاقىتلاردا مەلۇم بىر تەجرىبىلەرنىڭكى سەۋەبكارى بولىدۇچۇ. شۇڭا سىزدىن سورىسام، يېشىڭىز قانچىدۇ؟ ئەمدى دەي. 44. ھە، ھەرگىز ئۇنداق كۆرۈنمەيسىز. رەھمەت. دېمەك، ئاشۇ تەسەللى ئىچىڭىزدىكى تەسەللى ئەمەس، بۇ راست. ئاشۇ باشقىلارغا گۈزەللىك ئاتا قىلىمەن دېگەن ئىچكى ئېنېرگىيە سىزنى مۇشۇنچىلىك ساغلام، گۈزەل ھالەتتە تۇرغۇزغاندا، بۇ ئىچكى گۈزەللىك بۇ. ھە، ئاندىن مۇشۇ بەش ئەزايىڭىزنىڭ قايسى ئەزايىڭىزنى بەكرەك ياخشى كۆرىسىز؟ ئەستەغپۇرۇللا. ياخشى كۆرمەيدىغان ھېچ يېرىم يوق. ھەممە يېرىمنى ئۇ قەدەر ياخشى كۆرىمەنكى، ئاللاھىم شۈكۈرلەر بولسۇن. ئاللا ياراتقان پۈتۈن بەش ئەزايىڭىزنى ساق-سالامەت ياراتقىنىغا شۇ قەدەر سۆيۈنىسىز، شۇنداقمۇ؟ ئەلھەمدۇلىللا. ئاخىرغىچە ساق قىلغاي، ئىنشاللا. ئامىن. ئاندىن بىزنىڭ شۇ كىچىك ۋاقىتلىرىمىزدا چوڭ بولسام مۇنداق بىر ئىشلارنى قىلسام دەيدىغان خىياللىرىمىز بار بولىدۇ. سىزنىڭ بەلكىم كىچىكىڭىزدە ئاشۇنداق ئارزۇلىرىڭىز بار بولۇشى مۇمكىن. شۇلارنى دەپ بەرسىڭىز بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. بالىلىقىمغا قايتسام، ناھايىتى شوخ، كەپسىز بىر قىز. ئۇ ۋاقىتلاردا رەڭسىز تېلېۋىزورلار يېڭىدىن چىققان ۋاقىت. قارىسام، تۇنجى قېتىم ئەمدى ئۇيغۇرچە خەۋەرنى مېھرىگۈل مۆمىن ئوقۇپ چىقتى. چاچلىرى بۈدۈر، شۇنداق چىرايلىق. ئۇ ھالىتىنى كۆرۈپ، ئۇ قەدەر ھېلىقى ياخشى كۆردۈمكى. كەچكىچە بۇلۇڭغا كىرىۋېلىپ، كىتابنى ئالىمەن. ئاشۇ، مەنمۇ مېھرىگۈل مۆمىندەك خەۋەر ئوقۇيدىغان ئادەم بولىمەن دەپ. باشلانغۇچتىكى ھاياتىم ئاشۇنداق قىزىقىش بىلەن ئۆتتى. ئوتتۇرا مەكتەپلەرگە چىقىپ، ئاندىن كېيىن تەبىئىي پەن، ئىجتىمائىي پەن دەپ بىر پەنلەرنىڭ تۈرىنى بۆلۈپ قالغاندىن ياقى ئادەمنىڭ ئارزۇسى دېگەن ئۆزگىرىپ تۇرىدىكەن. دوختۇر بولغۇم كەلدى. بۇ دادامنىڭ ئارزۇسى. ئۆرلەپ ئوقۇدۇق، ئوقۇدۇق، ئالىي مەكتەپلەرگە باردۇق. ھەقىقەتەن بىر يىل مەن دوختۇرلۇق كەسپىدە ئوقۇدۇم. ئوقۇپ، بۇ تەجرىبىخانىغا ئەكىرگەن ۋاقىتتا، ھېلىقى ئۆلەكلەرنى ئۆز كۆزىمىز بىلەن كۆرۈپ، ئەشەدە ئەمدى بىزنىڭ تەجرىبە ئوقۇتقۇچىمىز نەق مەيداندا كۆرسىتىدىغان بولغاندىكىن، قورساقنى يېرىپ، ما ئۆپكىسى، ما ئۈچىيى دەپ، مەن ئۇ ھالەتلەرنى كۆرۈپ، مەن ھېلىقى ئۇ خىل تەجرىبىلەرگە بەرداشلىق بېرەلمەي، قوبۇل قىلالماي، كەسىپ ئالماشتۇرۇۋەتتىم. مەن تېبابەت ئوقۇيدىغان تىپتىكى ئادەم ئەمەسكەنمەن. مېنىڭ بەك باغرىم يۇمشاق بولمايدىكەن دەپ كەسىپ ئالماشتۇرۇۋەتتىم. كەسىپ ئالماشتۇرغاندىن كېيىن، قىزلار چوڭ بولغانسېرى بىلىپ بىلمەي گۈزەللىك تۇيغۇلىرىمىز ئالاھىدە يۇقىرى بولىدىكەن. بۇ كەسىپنى ئۇ قەدەر سۆيۈپ، ئۇ قەدەر ياخشى كۆرۈپ، ھەتتا ئەمدى بىر دۆلەت مەمۇرلۇق خىزمىتىمدىن ئىستېپا بەرگەنگە قەدەر 5 يىل ئالىي مەكتەپ ئوقۇغان. مۇشۇ كەسىپتە مەن ھېلىقى ئۇتۇق قازىنىمەن دېگەن نىيەت بىلەن ئىدارىدىن چىقىپ كېتىپ ئىشلىرىمنى داۋام ئەتتىم. ئاللانىڭ رەھمىتى بىلەن ئەمدى ئويلاپ باقسام، ئاللا ئىگەم كىمگە نېمىنى قايسى ۋاقىتتا بېرىشنى ئۆزى ئەڭ بىلىدىكەن. ئەمدى بىز ئانداق بولدۇق، مۇنداق بولدۇق دەپ قاقشايدىكەنمىز. قەدەر پۈتۈلۈپ بولغاندىن كېيىن، بېشىڭىزغا كەلگەندە بىلىدىكەنسىز. بەلكىم مۇشۇ كەسپىم بولغانلىقىم ئۈچۈن ھازىرقى ھاياتتا ئۈچ بالام بىلەن ئىستانبۇلدا ھېچكىمگە موھتاج بولۇپ قالماي، گۈلدەك ياشاۋاتىمەن. ئەلۋەتتە، مېنىڭ بۇ ياشىشىمغا ئەۋۋەل ئاللا، ئۇنىڭدىن كېيىن قالسا ئۆزۈمنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىغا رەھمىتىم بار. ئاشۇلار مېنى قوللاپ-قۇۋۋەتلەپ، مەيلى ياۋروپادىكىلەر بولسۇن، مەيلى ئىستانبۇلدىكىلەر، مەيلى سەئۇدى دۇبەيدىكىلەر بولسۇن، ئاشۇلار مېنى قوللاپ-قۇۋۋەتلىمىسە، مەن ھازىرقىدەك بىر گۈزەل ھاياتىم بولمايدۇ. ئەڭ ئاۋۋال مېنى قوللىغان قېرىنداشلىرىمغا رەھمەت، بىر سەمىمىي سالىمىم بار. ئاللا سىلەردىن رازى بولسۇن. ئاللا ھەممىمىزدىن رازى بولسۇن. شۇ سەۋەبلىك ئۆتەۋاتىمىز، ئەلھەمدۇلىللا. مانا تۇنجى قېتىم سىزنىڭكى ئورنىڭىزغا كەلگەن ۋاقتىمدا ئەسلىسەم، مۇشۇ چېچىمنى بىر ياساتسام بولاتتى، رەڭلەتسەم بولاتتى، مۇشۇ پۇلۇمنى ئۇيغۇرغا بەرسەم بولاتتى دېسەم، ئۇ ۋاقىت سىزنىڭ ئاچقانلىقىڭىزنى بىلمەيمەن-دە مەن. شۇ ۋاقىت بىر دوستۇم دەپ بەرگەنتى. ئاشۇنداق يەردە بار دەپ، نومۇرىڭىزنى شۇ دوستۇم بەردىم. ھە، شۇ دوستۇم بېرىپتۇ. تېپىۋېرسەم سىز مۇنداق ماڭسىز، مۇنداق ماڭسىز، مەيەگە كەلسىڭىز گۈلۈم ساتار ئاشخانىسى بار دېدىڭىز، كەلدىم، كىردىم. شۇنىڭ بىلەن تونۇشۇپ قالدۇق ئىككىمىز. شۇ ۋاقىتتا مەن سىزنىڭكى قىلغان مۇلازىمىتىڭىزدىن بىر خىل ھېلىقى خۇددى ئۈرۈمچىدىكى ساتىراشخانىلارغا كىرگەندەك، ئۆزىمىزنىڭ تىلىدا پاراڭلىشىپ، قانداق قىلغۇمىز كەلسە ئارزۇيىمىزنى شۇ پېتى دەپ، ئەمما ھېلىقى باشقا مىللەتلەرنىڭ يېنىغا كىرىپ، مۇنداق ھېلىقى ئۆزىڭىزنىڭ خىيالىڭىزدىكى، ئارزۇيىڭىزدىكى بىر ئىشنى دەيمەن دېسىڭىز، ئۇلار تەبىئىيكى ئۆزىنىڭ كەسپىگە ياكى بولمىسا ئۆزىنىڭ ئالاھىدىلىكىگە بويسۇندۇرىدىكەن بىزنىچۇ. يا ئۇنداق قىلساڭ مۇنداق بولىدۇ، مانا قىلساڭ مۇنداق بولىدۇ، مانا قىلسىڭىز مۇنداق دەپ بىزنىڭ ھېلىقى ئۆزىمىزنىڭ قىزىقىشىمىزنى ئەمەس، ئۆزىنىڭكى تالىشىنى بىزگە تاڭىدىكەن ئۇلار. ئۆزىنىڭ كەسپىنى ياكى بولمىسا. لېكىن سىزنىڭ يېنىغا كىرگەندىن كېيىن خالىغانچە پاراڭلىشىپ، ئۇنداق قىلاتتىمسەن، ۋاي بولدى ماقۇل. مانا مۇنداق قىلساق، ۋاي ماقۇل دەپ شۇنداق ئەستايىدىل كۆڭۈل قويۇپ دېگەن قىلىپ قويدىڭىز. باشقا ئاياللار كىرسىمۇ ئاشۇنداق. بىزگە نەچچىمىز ئولتۇرۇپ دۇنيانىڭ پارىڭىنى قىلىپ، ئاشۇ كوتۇلداپ ئەشەدە. شۇنداق ئۇيغۇر ھاياتىدا ياشاپ، ئاشۇنداق گۈزەل چاچلىرىمىزنى ياساپ يېنىپ چىقتۇق. ئەمدى كونىلاردا بىر ئاتا سۆزىمىز بار. بولمىساڭ ئىللىق چىراي، ئاچمىغىن دۇكان ساراي. چۈنكى مېنىڭ يېنىمغا كەلگەن ئادەم ئاتايىن ۋاقىت چىقىرىپ، ئىقتىسادىنى چىقىرىپ، مېنىڭ يېنىمغا كېلىدۇ. ئۇ بىر ئۇرۇشۇپ قالىدىغان سورۇن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مەن ئەڭ گۈزەل ھالىتىمنى ئۇلارغا كۆرسىتىمەن. ئەڭ چىرايلىق گېپىمنى ئۇلارغا قىلىمەن. ئەمدى شارائىتىمىز ئۇ قەدەر قولاي. ئاستا دۇكان، ئىشىمىزنى قىلىمىز، خاس ئاياللار ئۈچۈن مۇلازىمەت. ناماز ۋاقتىمىز بولسا ئەزاننى ئاڭلايمىز، ئۈستىگە چىقساق ناماز ئوقۇيدىغان يېرىمىز بار. ئەمدى قورسىقىمىز ئېچىپ كېتىدۇ، ئەتراپىمىزدا پۈتۈن ئۇيغۇر تاماقخانىلار. تېلېفون ئۇرساقلا خۇددى بىر خەلقئارا بازاردا ئولتۇرغاندەك ئاشۇنداق تۇيغۇدا. نېمە يېگۈمىز بولسا شۇنى ئەكەپ بېرىدۇ. شۇڭا بەزىدە دەيمىز، سىلەر قەيەردە تۇرۇۋاتىسىلەر دېسە، تۈركچىگە ئوخشاش، ۋەتەن جەددىسى دەپ قويىمىز، تا بازاردا، سەنشىخاڭىزدا دەپ. ھازىر بىزنىڭ ئەمدى ئولتۇرۇۋاتقان، تۇرۇۋاتقان ئورنىمىز بەئەينى خەلقئارا چوڭ بازارنىڭ خەلقئارا چوڭ بازارنىڭ ئەتراپىدىكى بىر مۇھىت بار. شۇڭا گۈزەل كېتىۋاتىدۇ دەيمەن، شىكايىتىم يوقكى. ئۇ قەدەر گۈزەل. ئاللاغا شۈكرى. توغرا دەيسىز. شۇ شۈكرى قانائەتلىك ھاياتلا پەقەت بىزنى رازى قىلىدۇ. ئەگەر بىز شۈكرى قانائەت بولمىسا، بۇ ھاياتتا رازى بولماي ياشاپ كېتىمىز. بۇ دېگەن ئەڭ چوڭ بايلىق قاراڭ بىزدىكى. ئەمدى ئاشۇنچىلىك كەسپىڭىزنى شەككەپ تەرەققىي قىلدۇرۇپسىز ھەم باشقىلارغا گۈزەللىك، خۇشاللىق ئاتا قىپسىز. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى پىلانلىرىڭىز، مەقسەتلىرىڭىز نېمىدۇ بىلسەك بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. ئەمدى ئۆزەمنىڭ پسىخىكىسى ۋە ھازىرقى شارائىتلارغا نىسبەتەن سېلىشتۇرغاندا، بۇ مېنىڭ قىلىۋاتقان كەسپىم چوقۇم بىر ھەر قانداق ئايال كىشى ئۆگىنىشكە تېگىشلىك كەسىپ. مەن ئىستانبۇلغا كەلگەن ۋاقتىمدا كىچىك ئوغلۇم بەك كىچىك، بالىلار تىل ئۆگىنىش باسقۇچى، ئۇنىۋېرسىتېت باسقۇچى دەپ كەسپىمنى بىر كېڭەيتىپ بىر ئىش قىلاي دەي دېسەم، بالا كىچىك ھەم ئۆزەمگە كەسىپ جەھەتتە ماسلىشىدىغان بىر ئادەمنى تاپالمىدىم. چۈنكى ئىستانبۇلغا كەپ 2 ئايدىن كېيىنلا دۇكان ئېچىۋەتتىم. قالغان ھاياتىم دۇكان ئېچىش جەريانىدا شۇ ئاستا-ئاستا، ئاستا-ئاستا مۇشۇ كەسىپتىكىلەر بىلەن تېخى تونۇشۇش 3 يىلدىن كېيىن ئەمدى نېسىپ بولۇۋاتىدۇ. ئىنشائاللا، ئاللا نېسىپ قىلسا، مۇشۇ كەسىپنى بىر تەرەققىي قىلغۇزۇپ، بىر ئاشۇ ئۈرۈمچىدىكىلەرگە ئوخشاش، ئاشۇنداق بىر تەربىيەلەش مەركەزلىرىنى ئېچىپ، چۈنكى شېرىناي تەربىيەلەش مەركىزىدەك، ئالاھىدە، ئالاھىدە تەربىيەلەش مەركەزلىرىدەك ئورۇنلارنى دەڭ. چەت ئەلدە مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ئوتتۇرا ئاسىيا، ئىستانبۇلدا بولسۇن، ياشاۋاتقان ئۇيغۇرلار ئومۇمىي جەھەتتىن شۇ نەرسىنى ھېس قىلىغلىق. بالىلار چوقۇم ئالىي مەكتەپتە ئوقۇشى كېرەك، دوكتور بولسۇن، دوكتور ئاشتى بولسۇن. ئەمما ئۇلارنىڭ بىر كەسپى بولۇشى كېرەك. قوشۇمچە، توغرا دەيسىز. بۇرۇن ھېلىقى كونىلار دەيدىغان، ئىلىم يېنىپ تۇرغان چىراغ، ھۈنەر ئېقىپ تۇرغان بۇلاق دەپ، بۇ ھۈنەرۋەن ئادەم شۇ بۇلاقتەك ئېقىپلا تۇرىدىكەنسىز. توغرا. شۇڭا ئەمدى ئۆيدە ئولتۇرۇپ قالغان خانىم-قىزلىرىمىز جىق، ئالىي مەكتەپنى ئوقۇپ، تەتىللەردە بىكار قالغان قىزلىرىمىز جىق. بىر سىستېمىلىق تەربىيەلەش مەركىزى بولسا، مۇشۇ كەسىپنى بىر ئاياققا چىقىرىپ، ماڭا بىر تايانچ بولىدىغان بىر ھەمشىرىلىرىم بولسا، چوڭ بىر تەربىيەلەش مەركىزى ئاچقۇم بار. ئەمدى نېسىپ قىلسا، خىيالىم شۇ. ئاللا يەتكۈزسۇن. بىز گۈزەل خىياللاردا بولساق، ھامان يېتىدىكەنمىز. ئەمما شۇ ئەتراپىمىزدا كەسىپ قىلغانلارنىڭ ھەممىسىنىڭ كەسىپلىرىنى جانلاندۇرۇش پىلانلىرى بار. ئەمەلىيەتتە ئۇنىڭ يەتكىلى بولىدۇ. قانداق دېسىڭىز، سىزنىڭ بىر يىل ئالدىدىكى سەۋىيەڭىز بىلەن ھازىرقى سەۋىيەڭىز ئوخشىمايدۇ، شۇنداقمۇ؟ ئىقتىسادىي ئەھۋالىڭىزمۇ ئوخشىمايدۇ، كۈندىن كۈنگە يۈكسىلىپ كېتىۋاتىدۇ. دېمەك، بۇ بىر ئىلگىرىلەش. مۇشۇنىڭ ئۆزى بىر ئىلگىرىلەش. ئۇنداق بولغان ئىكەن، ئۇنى كېڭەيتىش، سىستېمىلاشتۇرۇش ۋە تەربىيەلەش مەكتەپلىرىنى ئېچىشمۇ بۇ ئىلگىرىلەشنىڭ داۋامى. ئۇ چوقۇملۇقى ئەمەلگە ئاشىدۇ. گۈزەل نىيەتلەردە بولساق، شۇ ئىرادىدە بولساق، ئەمەلگە ئاشمايدىغان ئىش يوق. ئىنشائاللا. ھە، پاراڭلىشىش جەريانىدا سىزنىڭ گۈزەل مەقسەت پىلانلىرىڭىزنىمۇ ئاڭلىدۇق. دېمەك، سىز يەنىلا تەلەيلىككەنسىز. ئەمدى ھېلىقى قائىدىگە ئۇيغۇن بولمىسىمۇ، ئۈستىنى ئۆي قىلغۇدەك، ئاستىنى دۇكان قىلغۇدەك بىر ئۆيگە ئۇچراپسىز. ئىككى بالىڭىز ھەم ئۇنىۋېرسىتېتقا كەتكەن كېيىن، بالىڭىزنى ھەم قۇچىقىڭىزغا كۆتۈرۈپ يۈرۈپ، ئۈستىگە چىقىپ، ئاستىغا چۈشۈپ ئىش قىلسىڭىزمۇ، يەنە ھېلىقى كەسپىڭىزدە شۇغۇللىنالىدىڭىز، مۇشۇ گەپچە داۋام قىلالىدىڭىز. يەنە نۇرغۇنلىغان ئەمدى ھېلىقى ۋەتەندىمۇ بىر كەسىپلەرنى قىلغان ئاياللار بار، مىيەكەپ شۇ كىچىك-كىچىك بالىلىرى سەۋەبىدىن، بىرسى مەكتەپكە قالغان، بىرسىنى ئەكەلگەن، ئاشۇنداق سەۋەبلەردىن كەسپىنى قىلالمىغان ئاياللار بار. ئۇلارغا قارىغاندا سىز يەنىلا بەك تەلەيلىككەنسىز جۇمۇ. توختاڭ. ئەسلى ھەممىمىز تەلەيلىك. مۇشۇ ئىستانبۇلدا مەيلى ياۋروپادا ساقلىنىپ قالغان ھەممە ئۇيغۇر تەلەيلىك. تەلەيسىز بىرمۇ ئۇيغۇر يوق. توغرا. ئەمدى ئۆزۈمنىڭ ھازىرقى ئەھۋالىنى ئېلىپ ئېيتسام، مېنىڭمۇ ناھايىتى ئازادە ساراي ئۆيلەردە ئولتۇرغۇم بار. ئەمدى يوتقان قاراپ پۇشسۇن دەيدۇ. تامام. جاپالىق شارائىتلىرىمىز بولدى، شىكايەت قىلمىدۇق. ئىستانبۇلدا قىش سوغۇق. مېنىڭ ئۇ ئۆيۈم ئەمدى ئىككى تەرىپى تام، ئىككى تەرىپى پۈتۈنلەي ئەينەك، دۇكان بولغانلىقى ئۈچۈن. پار يوق. دۇكان يېرى بولغاندىكىن توك سۇ پۇللىرى ئۆينىڭكىدىن بىر ھەسسە ئارتۇق. بالا ئۈچ، ئۆزەم يالغۇز. شۇ ئىقتىسادنى تېجەيمەن دەپ، سىرتتىن ئايرىم ئۆي ئىجارە ئالماي، ئاشۇ قىشنىڭ كۈنلىرى، سوغۇق كۈنلىرى پارنى ئاچماي، ئۆزەممۇ قېلىن چاپان كىيىپ يوتقانغا ئورىنىپ ياتقان ۋاقىتلىرىم بار. ھەتتا ئاشۇ ئوغلۇمنى يۇماقچى بولسام ئەمدى، ئۇ قول يۇيۇش ئۆيىدە پار بولمىغاندىكىن، 2 كۈندە، 3 كۈندە بىر ئەتراپىمدا يېقىن دوستلىرىم بار، قوشنىلىرىم بار. بالامنى ئاچىقىپ، ئەشەدە يۇيۇپ ئەكىرىپ، يەنە قېلىن چاپانغا يۆگەپ، يوتقاننى چىڭ يېپىپ قويۇپ، ئاشۇنداق قىشلارنى چىقاردۇق، ئۈچ قىش بولدى. مانا شىكايەت قىلمىدىم. شۇنىڭغا ئوخشاش، ماڭا ئوخشاش مۇشۇ ئىستانبۇلدا ياشاۋاتقان نۇرغۇن ئانىلار بار. ئۇ ئانىلار بىرىنچىدىن تۇل قالدى. ئىككىنچىدىن ئىقتىسادسىز قالدى. ئۈچىنچىدىن ئۇرۇق-تۇغقانسىز، باشقىنى دېمىسەممۇ بىلىسىلەر. ئۇلارنىڭمۇ ماڭا ئوخشاش قىممەت ياراتقۇسى، ئۆزىنى نامايان قىلغۇسى بار. لېكىن بۇرۇن قىلغان كەسىپلىرىنى قىلغۇسى بار. ئۇلارنىڭ ئالدىدا پەقەت بولمىغاندا يا بىر، يا ئىككى، يا ئۈچ، تۆت، بەش بالا بار. بەش بالىنىڭ چوڭى 15 ياش بولسا، كىچىكى 3 ياش، 4 ياش. ئىككىسى ئوتتۇرا مەكتەپتە ئوقۇسا، ئىككىسى باشلانغۇچتا ئوقۇيدۇ. ئاپىرىش كېرەك، ئەكېلىش كېرەك، تامىقىنى ئېتىش كېرەك. بىرسى ئاغرىيدۇ، بىرسى ساقىيدۇ. ئاشۇنداق جاپالىق شارائىتلاردا شۇ بالىلارنى بېقىپ، يېتىشىپ، ئازراق ئېشىپ قالغان ۋاقتىدا ئۇلار ھورۇنلۇق قىلمايدۇ. ئىستانبۇلدا قول ئىشى قىلىدىغانلار ئىشلار جىق، ئىشتاننىڭ پۇچقاقلىرىنى پۈكىدىغان، تۆشۈك تولايدىغان، ئائىلىگە ئەكېلىپ قىلىدىغان ئىشلار بار. شۇ ئىشلارنى كېچىسى بالىلىرىنى ئۇخلىتىپ قويۇپ تۇرۇپ، شۇ ئىشلارنى قىلىپ، ئازراقمۇ بولسا قىممەت يارىتىدىغانلىق، پۈتۈنلەي ھېلىقى مۇنداقلا تايىنىپ ئولتۇرۇۋالىدىغان ئۇيغۇر ئانىمىز يوق. ئۇنداق ئولتۇرۇۋالغانلار يا كېسەللەر، يا قېرىلار. ئۇلار نېمە ئىش قىلالايدۇ؟ مۇشۇ تۆت-بەش بالىسى بار ئاياللارنىڭمۇ شۇنداق چىقىپ ئىشلىگۈسى بار. ئىشلەي دەي دېسە، بۇ يەردە سائەتلىك ئىش يوق. ئىستانبۇلدا ئىشلەش ئۈچۈن چوقۇم يا 1 يىللىق، يا 6 ئايلىق ئىش توختامى تۈزۈش كېرەك. ئۇنىڭدىن سىرت سىزگە بىر كېپىل بولىدىغان ئادەم بولۇشى كېرەك. ئاغرىپ قالسىڭىز بولمايدۇ، كېچىكىپ قالسىڭىز بولمايدۇ. ئۇ ئۈچ-تۆت بالىسى بار ئادەم قانداق ئىش قىلالايدۇ؟ توغرا. كىچىككىنە ۋاقىت چىقارغاندا 1 سائەتلىك، 2 سائەتلىك قىلىدىغان ئىش بولسا، 10 دوللار بولامدۇ، 5 ياۋرو بولامدۇ، يۈگۈرۈپ بېرىپ ئىشلىگۈسى بار. ئۇنداق ئىش يوق. ئامالسىز قولىدىن كەلگەننى قىلىۋاتىدۇ. كېچىسى بالىلىرىنى ئۇخلىتىپ قويۇپ، قول ئىشى قىلىۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇر ئاياللىرىمىز ھورۇن ئەمەس. ھەممىسى ئىشچان، ھەممىسى جاپاغا چىدايدۇ، ھەممىسىنىڭ سەۋر-تاقىتى بار. شۇڭا ئۇيغۇرۇمنى بەك ياخشى كۆرىمەن. مەنمۇ مۇنداق ئويلاپ كېتىمەن، قاراڭ. بىز ئاشۇ ئۈرۈمچىلەردە ۋاقتىمىزدا ئىستانبۇل دېسە، دۇنيانىڭ بىر مەركىزىي شەھىرىدە بۇ. كىنولاردا كۆرسەكمۇ، مۇنداق رومانلاردا ئوقۇساقمۇ، شۇنداق ئىقتىساد گۈللەنگەن بىر مەركىزىي شەھەر ھەم دۇنيانىڭ بىر، ئەشەدە قانداق ئىنسانلار ياشايدىغاندۇ، قانچىلىك بىر يۇقىرى ئىستېمال بىلەن ياشايدىغاندۇ دەپ ئويلايتتۇق. بىز مانا پۈتۈن ئۇيغۇر كەپ مۇشۇ يۇقىرى ئىستېمال سەۋىيەسىدىكى ئىستانبۇلدا ياشاۋاتىمىز. باشقا دۆلەت، تۈركىيەنىڭ باشقا شەھەرلىرىگە بارسىڭىز، نەدىن كەلدىڭ دېسە، ئىستانبۇلدىن دېسە، ھەيران قالدىم. مەن ھاياتىمدا ئىستانبۇلدا بېرىپ باقمىغان. ئىستانبۇلدا ياشامسەن دەپ، خۇددى ھېلىقى، ۋاي، ئۈرۈمچىدە ياشايمەن دېگەندەكچۇ. ئاشۇنداق بولىدىكەن، دېمەك، بىز يەنە تىرىشىپ، تىرمىشىپ، مۇشۇ جىددىي تۇرمۇش رىتىمىدە يۇقىرى ئىستېمال سەۋىيەسىگە ماسلىشىپ، مۇشۇ ئىستانبۇلدەك دۇنيانىڭ بىر ئىقتىسادىي شەھىرىدە ياشىيالىۋاتىمىز. بىز يەنىلا چىداملىق، يەنىلا تىرىشچان. تىرىشمىساق ياشاپ بولالمايمىز. شۇنىڭ ئۈچۈن تۈركلەردە ھېلىقى بىر ئەكمەك پارىسى دېگەن گەپ ئومۇملىشىپ كەتكەنغۇ. چۈنكى بۇلار بىر ئەكمەك ئۈچۈن ياشىغاچقا، ئا گەپ بىر ئەكمەك پارىسى دېگەن ھەممە ئادەمنىڭ ئاغزىغا سىڭىپ كەتكەن. ئەمما بىز ئۇنىڭ بىلەن ئۆزىمىز تەسەللى تاپمايمىز، ئۇنىڭدىن جىقراق ياشىغۇمىز كېلىدۇ. يەنە مەن بىر نەرسىگە دىققەت قىلىمەن، قاراڭ. كۈندە چۈشتە كۆپىنچە ۋاقىتلاردا ئاشۇ ھېلىقى بالىلارنى مەكتەپتىن ئانىلار ئەپ ماڭغان ۋاقتىدا ھېلىقى ئاپتوبۇس بېكىتى ئەشەدە ئەمەسمۇ، ھېلىقى كازىم ئۆزەل ئوقۇلنىڭ ئالدىدا. ئاپتوبۇستىن چۈشكەندىن كېيىن، مۇنداق ئاياللارنىڭ كەينىگە قاراپ، مۇنداق كىيىنىشىگە قاراپ بارغۇ. ما چوقۇم ئۇيغۇر ئايال، مالا باشقا ئاياللار دەيمەن. ھېلىقى كىيىنىشتىكى رەختنىڭ بىر خىل ئالاھىدىراق، ياسىنىشتىن بىر خىل چاققان، ئىشقىلىپ بىر خىل سۈپەتلىك. يول مېڭىشلىرىم بىر خىل. ئاندىن كېيىن ھېلىقى پۇتىدا ساياھەت ئايىغى كىيمەيدۇ. ھېچ بولمىسا بىر خۇرۇم ئاياق، سۈنئىي خۇرۇم بولسىمۇ ئاياغ خۇرۇم ئاياقلارنى كىيىدىغان بىر خىل ئۆلچەملىك كىيىنىش بار ئەمدى. شۇنىڭغا قاراپ، ئەي، چوقۇم ما ئۇيغۇر ئايال دەپ بولۇپ كەينىمدە كۆڭلۈمدە كىتىك-كىتىك مۇنداق ئالدىغا كەپ قاراپ باقىمەن، قاراڭ، قارىسام ئۇيغۇر چىقىدۇ. بىر خىل خوش بولۇپ كېتىمەن جۇمۇ. توغرا، بىز يەنە نەگە كەلسەك، روھىمىزنى سۇندۇرماي، ئۇنداق پاقىلاق-پۇقىلاق خىل كىيىملەرنى كىيىپ، ئۇنداق بىر خىل ساپمىكەشلەر بىلەن ياكى بولمىسا راھەت دەپلا بىر سپور ئاياقلىرىنى كىيىپ ئەمەس، سپور ئاياقلىرى بىر خىل ئىشتانلار بىلەن كىيسە ياراشقان بىلەن ئايال كىشىنى كۆڭلەكلەر بىلەن بىر خىل ئەر كىشىدەكلا كۆرسىتىپ قويدى. مەن شەخسەن ئاشۇنداق ئويلايمەن. يەنە بىر خىل چىرايلىق خۇرۇم ئاياقلارنى، سۈنئىي بولسىمۇ، ھەقىقىي بولسىمۇ، ئاشۇلارنى كىيىپ، يەنە شۇنداق پېتىدىن چۈشمەي دىكىلداپ كېتىۋاتقاندا، بىر خىل ھۇزۇر. مەن راست ھۇزۇرلىنىمەن، راست قاراڭ. توغرا دەيسىز. بۇنىڭغا ئۆزۈم راھەت، ئۇيغۇر بولۇپ قالغىنىم ئۈچۈن. نېمىشقا دېسىڭىز، مېنىڭ ئەمدى ئەتراپتىكى قولۇم-قوشنىلار بىلەن مۇناسىۋىتىم ئالاھىدە ياخشى، ئاللانىڭ رەھمىتى. ئۇلار مېنى بەك ياخشى كۆرىدۇ، مەنمۇ ئۇلارنى بەك ياخشى كۆرىمەن. چۈنكى ئەمدى ئۇلار بىلەن ياخشى ئۆتۈش ئارقىلىق، بىرىنچىدىن، مەن ھېلىقى ئۇيغۇرنى تەشۋىق قىلالايمەن، ئۇيغۇر تائاملىرىنى تەشۋىق قىلالايمەن، ئۆرپ-ئادىتىمىزنى تەشۋىق قىلالايمەن. كىرىدۇ، چىقىدۇ. كىرىپ، ئاشۇ مېنىڭ دۇكىنىمغا، ئاياللارنىڭ ھېلىقى ئىستېمال قىلغان ھالەتلىرىگە، ئانان كېيىن تەقى-تۇرقىغا، تۇتقان تېلېفونلىرىغا قاراپ، قوشنام سوراپ كېتىدۇ. گۈلۈم دەيدۇ. ھە دېسەم، مەن سىلەرگە بەك ھەيران قالىمەن. سىلەر ئۇ قەدەر زۇلۇم كۆرگەن، ئۇ قەدەر قىيىنچىلىقتا ياشاۋاتقان بىر مىللەتنىڭ ئاياللىرى تۇرۇپ، تۇتۇشۇڭلار ئايفون تېلېفون، كىيىنىشىڭلار پۈتۈن ماركىلىق. بۇ يەرگە كېلىدىكەن، ھەر بىر چاچ ياسىسا 200-300 تېلېدىن سەن ئالىدىكەنسەن. سىلەرنىڭ بۇ پاراڭلار نەدىن كېلىدۇ؟ سىلەردە زادى قىيىنچىلىق بارمۇ، يوقمۇ دەيدۇ. دېگەندىكىن كۈلۈپ كېتىمەن. قوشنام دېسەم، ھە دەيدۇ. سەن ئوبدان ئاڭلا دېدىم. قوشنام، نورمالدا يانچۇقىدا پۇلىسى يوق ئادەم ئىستانبۇلدىن ئەنقەرەگە بارالمايدۇ. بىز ئۇيغۇرلار بۇرۇندىن ئاشۇنداق ئەمدى ئاللانىڭ رەھمىتى بىلەن ياخشى يەپ، ياخشى كىيىپ، ياخشى ئىچىپ، ياخشى ياشاپ كۆنگەن بىر مىللەت. تاماقلىرىمىزغا ھەيران قالغۇلۇق. ھەممە تامىقىڭلاردا گۆش باركەن دەپ. ھەئە. ھەممىسى قوزا ئېتىكەن دەيدۇ. ھەئە. نېمىشقا؟ شۇ بىز ياخشى يەپ كۆنگەن. يەنى يەيمىسەك يېيەلەيمىز. ئاللا بېرىدىكەن، ئادەم قانداق ياشايمەن دېسىچۇ، خۇدايىم شۇنى بېرىدىكەن ئىنسانغا. بىز ئارزۇ قىلساق يېتىدىكەنمىز زادى. چەت ئەلگە چىققانلارنىڭ ھەممىسى ئۇ قەدەر موھتاج ئەمەس. پۇل تاپقان بايلىرىمىز موھتاجلارنى تاشلاپ قويغىنى يوق. مەيلى ياۋروپادا ياردەم قىلىۋاتقانلار قېرىنداشلار بولسۇن، مەيلى ئوتتۇرا ئاسىيا، مەيلى تۈركىيەدە بولسۇن، ئاۋازىنى چىقارماي، ئوڭ قول بەرگىنى سول قول كۆرمىسۇن دېگەن ھەدىسنىڭ روھى بويىچە ياردەم قىلىۋاتىدۇ. شۇ ياردەم قىلىۋاتقان قېرىنداشلىرىمغا ياردەم ئەۋاتقان قېرىنداشلىرىم نامىدىن شۇ قەدەر چوڭقۇر رەھمىتىمنى بىلدۈرىمەنكى، ئاللا سىلەرنىڭ شۇ ھالالدىن تاپقان پۇللىرىڭلارنى ئۆزۈڭلارنىڭ موھتاج ئۇيغۇرلىرىغا ئىشلىتىشكە نېسىپ قىپتۇ. ئاللا بۇنىڭدىن كېيىنكى تىجارىتىڭلارغا، ئىش ۋاقتىڭلارغا بەرىكەت بەرسۇن. ھەممىمىزنىڭ رىزقىنى ھالالدىن بەرسۇن. توغرا دەيسىز. ئامىن، ئامىن. شۇنداق بولغاي. شۇنىڭ بىز ئەتراپىمىزدا كۆيۈمچان ئۇيغۇرىمىز بولغانلىقى ئۈچۈن، مېھرىبان ئۇيغۇرىمىز بولغانلىقى ئۈچۈن، يەنە ئەمدى مۇشۇ كۈنلىرىمىزدىمۇ يەنە بىر خىل ئىچىمىزدە روز تۇتساقمۇ، تېشىمىزدا ھېيت ئويناپ كېتىۋاتىمىز. ئەمما ھەممىمىزنىڭ ئۆزىمىزچە دەردىمىز بار. مەسىلەن، مۇنداق سۆزلەپ كەلسەك، سېنىڭ ماڭا ياماق بولامدۇ دېگەندەك. ئەمما شۇ كۈنلەرنىڭ ھەممىسىنى يېڭىۋاتىمىز. مۇشۇلار شۇ بىزدىكى سەۋرى، چىدام، غەيرەت، ئۆزئارا بىر-بىرىمىزگە بېرىۋاتقان مېھرى-مۇھەببەت، شۇ نەرسىلەرنى ئوزۇق قىلىپ مۇشۇنچە ياشاپ كېتىۋاتىمىزغۇ. توغرا دەيسىز. ئۇيغۇر بەك ئېسىل مىللەت. مەن سۆزسىز بىر خىل سۆيۈنۈپ كېتىمەن، مۇشۇ ھەر قېتىم ئۇيغۇرۇم دېسەم، شۇنداق ئاغزىمغا لىق كېلىدۇ، قاراڭ. ئۇيغۇر دېسەم، ئىشقىلىپ ھاياجانلىنىپ كېتىمەن. بىر يازمىلارنىڭ ئىچىدىن بىر يەرلەردىن ئۇيغۇر دېگەن خەت چىققانسىمۇ، دۇنيادىكى ئەڭ گۈزەل خەت ئۇيغۇردەك بىلىنىدۇ، قاراڭ ماڭا. ئەلۋەتتە شۇنداق. شۇنداق. ئۇيغۇر دېگەننىڭ مەنىسى شۇ ئۇيۇشماق، ئىتتىپاقلاشماق. مەسىلەن، بىزنىڭ بىر ئۇيغۇرنىڭ بىر نېنى بار. نېنىمىز يۇمىلاق. نېمە ئۈچۈن؟ مۇكەممەل بولغىنى ئۈچۈن. ئۇيغۇر دېگەن ئاشتا ئۇيۇشقاق مىللەت. نانلىرىمىز يۇمىلاق، قەلبىمىز يۇمىلاق، ھەممىمىز يۇمىلاق. ئۇيۇشۇپ. ئۇيۇشىمىز، ئىنشاللا، غەلىبىمىز. شۇنداق ئۆزىمىزنى ئۆزىمىز ماختاپ، ئەجەب خوش بولدۇق، ھە؟ ئەمدى ھۇزۇر، ئۆزىدىن ئۆزى ھۇزۇرلىنىش شۇنداق خۇشاللىق ئىشكەن. شۇنداق خۇشال بولۇۋالدۇق، ھۇزۇرلىنىۋالدۇق. سىلەرگىمۇ رەھمەت جۇمۇ. بەك ياخشى بىر پروگرامما ئورۇنلاشتۇرۇپسىلەر. مەنمۇ ئىچىمدىكى نۇرغۇن گەپلىرىمنى دەۋالدىم. شۇ بانادا دۇكىنىمنى كەڭ تەشۋىق قىلىۋالدىم. مەيلى ياۋروپادىن، ئوتتۇرا ئاسىيادىن، ئىستانبۇلدىن بولسۇن. چاچ ياساتىشقا، كىرىم قىلىشقا، مەسىلەن، ئۇۋىلاپ داۋالاش، لوڭقا قويۇش، شىڭنە سانجىش دېگەندەك بىر قاتار كەسىپلەرگە ئېھتىياجىڭلار بولسا، كۆڭلۈڭلارنى پېقىر مېنى ئىزدەڭلار دەكەنسىز. كېلىڭلار، ئىنشاللا گرانتى بىلەن ياخشى ئىش قىلىپ بېرىمەن. ۋەدەم بۇ. دېگىنىڭىز كەلگەن، ئېيتقىنىڭىز كەلگەي. ھە، شۇ تىرىشچان، ئۇيۇشقاق، بىر-بىرىمىزگە ياردەم قىلىدىغان مۇشۇ ئۇيغۇرلىرىمىز چەت ئەل بولغانلىقى ئۈچۈنلا بىز شۇ روھىي ئوزۇق بىلەن مۇشۇنچىلىك ياشاپ، ياشناپ كېتىۋاتىمىز. بۈگۈن شۇنداق ياخشى پاراڭلاشتۇق. بۈگۈنكى سۆھبىتىمىزدىن راست ھەقىقەتەن بىر خىل، نېمە دەيمەن، ئۆزۈممۇ بەك خوش بولدۇم، قاراڭ. بىزنىڭ بۇ پروگراممىمىزنى يولغا قويۇشتىكى مەقسىتىمىز مۇشۇ. مۇشۇ سەھنىمىز ئارقىلىق ھەر قانداق ئۇيغۇرنىڭ يۈرەك سۆزىنى دېيىشىپ، ئەركىن پاراڭلىشىپ، ئۇيغۇردىن كۈتىدىغىنىمىز نېمە؟ ئۇيغۇرغا بېرەلەيدىغىنىمىز نېمە؟ ئۆزىمىزنىڭ قىلالايدىغىنىمىز نېمە؟ ھەممىسىنى شۇ، مۇشۇ سەھنىدە دېيىش، بىر-بىرىمىزگە ئىلھام بېرىش، مەدەت بېرىش، مۇشۇنداق بىر ئۇيغۇرۇم باركەن، مېنى چۈشىنىدىغان، قوللايدىغان دېگەن سۆيۈنۈشنى، سۆيگۈنى بىر-بىرىمىزگە بېرىش. شۇنداق قىلىپ، ۋاقتىڭىزنى چىقىرىپ كەپ بەرگەنلىكىڭىزدىن يەنە بىر قېتىم خوش بولدۇم. ئەستەغپۇرۇللا. رەھمەت، ياخشى پاراڭلاشتۇق. ئەمدى ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، سۆھبىتىمىزنىڭ خۇلاسىسى، ئىشلىگەن چىشلەيدۇ. ئىشلىگەننىڭ يۈزى يورۇق. شۇنداق قىلىپ، بۇ قېتىملىق سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. كېلەر قېتىملىق سۆھبىتىمىزدە كۆرۈشەيلى. خەير خوش، ئاللاھقا ئامانەت.